مذہب و سیاست۔ مذہب و سیاست دو جتا جتائیں سپراں۔ مذہب و سیاست ءِ کرد یک چاگردے ءِ توکا، یک راجے ءِ توکا، یک ملکے ءِ توکا ہم جتا جتائیں نظراں چارگ باں۔ مذہب یک ابرمی سپرے، یک انچیں سپرے کہ بنی آدم گوں وتی ارواہ ءَ واجہ ہدا ءِ واسطہ ذکر و عبادت کن۔ دنیا ءِ توکا ہرچ مذہب ءَ یک جتا جتائیں ابرمی دروشمے ہم ہستیں۔ درستیں مذہبانی توکا یکیں سپر گندگا کئے، بلے چہ وتی دروشمی پرک و پیچ ءِ وجہ ءَ ہر یک مذہبے مارا جتا جتا گندگا کئے۔ مذہباں گوں وتی ابرمی و غیبی زانت ءِ پشتا روچ ءِ اول ءَ بگر تا روچ ءِ مروچی بنی آدم ءَ را ہرچ وہد ءَ ایمنی، تپاکی، یکجائی و اللہ ءِ عبادت کنگ و اللہ ءِ ابرمی پیداک کتگیں چیزانی شگر گرگ ءِ راہ پیش داشتگ و پیش دارگ ءَ ایں۔ مذہبانی زانت ءِ توکا ذات پات، نسل و رنگ ءَ کسانی و مزنی ءَ ہچ وڑیں پرک و پیچ نیست۔ مذہب درستینانی واسطہ یک حساب ءَ ایں۔ مذہب یک راجے ءِ توکا ایمنی آرگ ءِ واسطہ یک بلاہیں کردے ادا کن، پرچہ کہ مذہب ءِ زانت ءِ توکا مردماں یکجاہ کنگ ءِ یک مزنیں ابرمی کردے ءِ راہے ہستیں۔ اگاں یک راجے معاشی ہرابی ءِ توکا بہ بی، یا راج ءِ توکا ایمنی، وشی و وشحالی و تپاکی بیران بوان بہ بی، گڑا ادا مذہب ءِ زانت ءِ پشتا ہمے راج ءِ مردمانی ہمے معاشی ہرابی ءَ شر کنگ ءِ واسطہ مذہب ءِ زانت مردم ءَ جیڑگ پرمائی۔ مردم ءَ گوست ءِ حالتانی چار و بچار کنگ ءِ واسطہ جیڑگ پرمائی و مردماں یکجاہ کنگ و اے مسئلہاں شر کنگ ءِ واسطہ وڑ وڑیں سکین داں۔ پرچہ کہ معاشی ہرابی ءَ دوبارہ شر کنگ ءِ واسطہ مردمانی یکجاہ بوگ سک باز المی ایں۔ و ہرچ یک مذہبے ءِ ابرمی سپرے ءِ توکا اے زانت ہست ایں۔ مذہب ءِ زانت یک دائمی زانتے و مذہب ءِ زانت ءِ توکا نوکیں تبدیلی اتک نہ کن۔ مذہبی مردم حالتانی شر کنگ ءِ واسطہ و مردم ءَ تپاک و یکجاہ کنگ ءِ واسطہ ہرچ وہدا مذہب ءِ گوست ءَ چاراں کہ گوست ءَ چے شری کتا و چے ہرابی۔ چاراں کہ گوست ءَ چے شری کتا و چے ہرابی۔ مذہب ءِ زانت روچ ءِ اول ءَ بگر تا روچ ءِ مروچی یک حساب ءَ و یکیں راہ ءَ پیش دارگ ءَ۔ مذہب وہد ءِ ہمراہی ءَ تبدیل بوت نہ کن، نہ کہ کسے مذہب ءِ توکا تبدیلی آرت کن۔ مذہب فردی بوت نہ کن، پرچہ کہ مذہب یک اجتماعی سفرے۔ تو گوشت کنے مذہب ءَ تہنا یک مردمے وتی کت نہ کن، نہ کہ وتی حساب ءَ زرت کن و نہ کہ وتی حساب ءَ چلائینت کت کن۔ پمشکا مذہب یک اجتماعی سفرے گوشگ بی و درستانی واسطہ ایں، نہ کہ مخصوص یک راجے ءِ واسطہ ایں، نہ کہ یک چاگردے۔ سیاست۔ سیاست فردی ہم بوت کن و اجتماعی ہم۔ تو یک راجے توکا اجتماعی سیاست ہم کت کنے و فردی سیاست ہم۔ سیاست کنگا ہم ایمنی، وشحالی، تپاکی آرگ بی۔ و یک راجے توکا سیاست ءِ پشتا تو اے چیزاں آرت کنے، پرچا کہ سیاست ہم مردمانی توکا ایمنی آرگ و مردمانی حق ءِ واسطہ آواز چست کنگ ءِ زانتا داں۔ سیاست یک راجے توکے جیڑہانی و ہرابیانی شر کنگ ءِ واسطہ یک بلاہیں کردے ادا کن۔ بلے سیاست مردمانی و حالتانی چار و بچار ءَ چے کار کن؟ تو گوشت کنے سیاست ہم یک عبادتے۔ سیاست ءِ توکا جیڑہانی و ہرابیانی شر کنگ ءِ واسطہ گوست ءِ حالتانی چار و بچار کنگ نہ بی و سیاست گوست ءِ کتگیں کاراں چے شری آرت نہ کن، پرچا کہ سیاست ہرچی کن گوں انوگیں وہد ءِ ہمراہی ءَ و انوگیں وہد ءِ چار و بچار ءَ چے کن۔ انچو کہ مذہب ءِ توکا پشت ءِ حالت چارگ باں، سیاست ءِ توکا چارگ نہ باں۔ سیاست ہرچی ایں انوگیں وہد ءَ گوں بندوکیں و سیاست انوگیں وہد ءِ حالتانی ہمراہی ءَ بدل بوان بی۔ سیاست ءِ زانت و کرد ہم انوگیں وہد ءِ ہمراہی ءَ بدل بوان باں۔ پرچا کہ سیاست روچ پہ روچ نوکیں بدلیانی پشت ءَ روان کن۔ دنیا روچ پہ روچ نوکیں چیز دیما آرگ ءِ واسطہ جہد کنگا ایں و بازیں نوکیں چیز دیما آتکا و ہمے نوکیں چیزانی سرا بازیں سیاست ہم کنگ بوتا و بوگا ایں۔ اگاں یک راجے مذہب و سیاست ءَ ہوار بکن، گڑا ملک ءِ توکا ایمنی، شری، تپاکی آرت کن۔ گڑا ادا اے گندگ ءَ کئے کہ اگاں مذہب و سیاست ءَ ہوار بکنے، ملک و راجانی توکا ایمنی و وشحالی ہم آرگ بی۔ بلے گپ چو اے وڑا ایں کہ یک راجے ہرچ وہدا نوکیں دورے ہمراہی ءَ روگ لوٹی و بدل بوگ لوٹی۔ ہر یک راجے وتی مردمانی توکا، وتی چیزانی توک، وتی فکر و حالتانی توکا نوکیں بدلی آرگ و گندگ لوٹی۔ گڑا ادا اے زانگ بی کہ مذہب و سیاست ہما دو ہوار کنگ بنت کہ سیاست ءِ ہمراہی ءَ مذہب ہم بدل بوان بہ بی۔ سیاست ءِ وڑا مذہب ہم وتی دروشم ءَ وہد ءِ ہمراہی ءَ بدل کنان بکن۔ اگاں مذہب وتی دروشم ءِ توکا بدلی میاری، گڑا ادا سیاست و مذہب ہچ بر ہوار کنگ نہ باں و ہوار بوت ہم نہ کناں و دوئیں یکجا کنگ ہم نہ باں۔